نصیر آباد ءَ چہ علی بلوچ مئے گوما لائن ءِ سرا موجود ایں۔ جی علی بلوچ، مزید تفصیلات ءَ بدے۔ جی، بالکل، ہمے شام ٹائم ءَ ہمے روڈ انت، نیشنل ہائی وے نوکیں روڈ جوڑ بوگ ءَ، ڈیرہ مراد جمالی ٹو فیض آباد، نوکیں کنسٹرکشن روڈ ءَ، ہمے چہ مقام ءَ بالاں شاخ ءَ دیما باری موڑ گوشگ ءَ منجو شوری پولیس تھانہ ءِ حدود ہم دو موٹر سائیکل آپت ہم ٹکر بوتا۔ ہمے ہردوئیں موٹر سائیکل ءِ ٹکر وجہ اش سئے مردم بیران بوتا و یک زالبول ٹپی۔ ہمے مخلوق ءَ نزدیکی پولیس چوکی والا، پولیس اہلکاراں وتی گاڑی ءِ ذریعہ ہمے آر ایچ سی منجو شوری ءَ برتا۔ ہمے رندا ڈویژنل ہیڈ کوارٹر ہاسپٹل ڈیرہ مراد جمالی ہمے مریضانی آرگ بوتا، زخمیانی ہمے ٹپی اش گڑا اسپتال ءِ اندرا سئے مردم بیران بوتا و یک زالبول ہما اے ٹائم ءَ سخت ٹپی و ظاہر ہے ادا مزید ہمے دا سہولت ہمے وڑے سرجن یا سسٹم نے تا ایشر لاڑکانہ سندھ ءَ ریفر کنگ بوتا۔ ہمے زالبولان انگت سیریس پوزیشن کنڈیشن انت۔ باز باز منت وار علی بلوچ، مارا نصیر آباد ءَ چہ اپڈیٹ کنگ ءَ بوتا، ادا حالاں دیما بریں۔